مائي آ مڙد آ؟ مائي آ يار. شال ٿي مائي. او مائي. ها. خوش آن؟ مئا هٿ نه لاء مئا سر. خوش آن؟ سر مئا هٿ نه لاء شرم ڪر مان عورت ذات آن. عورت ذات آن ته پوء ڇا آهي؟ جسم ڪونهي ڇا ڀلا؟ مائي ڏس ڏس مان عورت ذات آن کڳا ائين نه ڪر ڀلا پنهنجي ڪانه ٿي ڇا ڪا؟ ناهي نه پنهنجي تڏهن تو بيسري ڏي آئي آن. نه هاڻي ڏس ڏس عقل ڪر زائفن سان ائين نه ڪندو ڪر چنڊا. جانا ٽڪ ٽوڪ هلائڻ جي وڏا. ٽڪ ٽاڪ تي مان ته مڙئي علي گل ملاح ڏسندي آهيان، سهراب سومرو ڏسندي آهيان، توکي ٿورو ئي ڏسندم. علي گل ملاح ۽ سهراب سومرو. ها ڏاڍو پيارو ٿي مان کي. اهي اهي ڀلا ڇو ڏسندي آهين؟ ڀلا تون ٻڌاء تنهنجو ٽڪ ٽاڪ تي نالو ڇا لکيل آهي؟ منهنجو؟ ها. منهنجو مکڻ مالهار. مکڻ مالهار مئا شرم ڪر شرم ڪر پرائي عورتن سان نه ڳالهائبو آهي گناهه ٿيندو اٿئي ڏسين ٿي مان پرتي وارو جيڪو عورت آ. تون جيڪو علي گل ملاح ۽ ان کي سهراب سومري کي پريائين ٿي پوء اهو گناهه ناهي؟ نه چنرا ڇوڪري ڏسي ته اها ٻي ڳالهه آهي ڇوڪرو نه ڏسي ڇوڪرين کي. اڇا. چنرا ڏس ڏس ڇوڪري جون اکيون سون جون ٺهيليون آهن نه چوانء ٿو نه. مان جيڪو آ توکي چوان ٿي پئي پرائي ڇوڪرين سان کي کي نه نه ٻڌجانء نه مان ته ائين چوان پيو مچو ڪا ڇوڪري ملي وڃي ته شادي ڪيان ته شادي ڪو نه ڪرائين ٿا وڏا. اڇا. ها مان چوان ٿو شادي ڪيان توسان. معنيٰ پوء هاڻي تون مان کي لڌو آ اچي جيڪو آ شادي جيڪا. بيواهي تون ويٺي آن واهه جي وٽ تي ته پوء توکي نه ڳوليندم ٻيو ڪنهن کي ڳوليندم جهڙي تون بي حيا آهين تهڙيو مان بي حيا. هاڻي ڏس ڏس مان ڪيڏي شرمسار عورت آن پردي ۾ ويٺي آن تون وري مان کي بي حيا بي شرم چئين. هڪڙو سڄو پاسو ظاهر پيو ٿي پردي ۾ ويٺي آن سڄو پاسو فيشن آ اهو اڄوڪو. نه هي جيڪو آ ڏس مان سڄو. مان ڏسان ٿو نه فيشن آ. سڄو ڇڙو اکيون منهنجون ظاهر ٿينديون پيون ٻيو ڪجهه ظاهر ٿئي ٿو ڏس. ها اکيون اکيون تڪ ته اکيون اکيون رب رکيون پرين مار سائين هو اکيون رب رکيون پرين مار سائين. اتي ته صفا مهڪ ملڪ لڳي پئي آ. نه اهو چنڊ اندر جو ساز هوندو آ نه اهو جاڳي پوندو آ اهو ساز تو جيڪو آ وڄائين ته تڏهن مان ائين جهومي پيم باقي نه ته مان اهو توکي چاهيان ٿي پئي مان ڪنهن کي نه چاهيندي آهيان مان شريف عورت آ. هائو وڏي وڏي چاهين ٿو نه اک تي پٽڪو ٻڌي آئين آ. ڏاڍي شريف عورت آ ڏس برقعو پاتو ويٺي آ تنهن جي ڪري تون مان کي ڳالهائين ٿو نه. ها چوانء ٿو نه. ها ڏس ڏس. برقعي کان تون هٿ ٻاهر ڪڍندينء ته توکي لوهه لڳي ويندو ها. نه ڏس مان شريف عورت آ چنڊ آ وڏين عورتن سان نه ڪندو ڪر ائين ڏس ماء تنهنجي ماء جيڏي آ. ها چوانء ٿو نه ماء جيڏي آ. پوء ڇا آهي ماء جيڏي آ ته. نه ڏس. مائي ته آهي نه. ڏس ڏس بيواهه عورت آ مان هاڻي بيواهه سان هن. شادي ڪرين ته ڪر باقي هاڻي هيڏانهن هوڏانهن جا رولڙ پنڙ اسان نه سهندا آهيون. اڇا ڀلا پوء شادي ۾ مان کي ڪابين ۾ تون ڇا ڏيندين؟ ڪابين ۾ ڪتو ڏيندومانء ڪابين ۾. ڪابين ۾ ڪا ڳئون ٻئون ڏبي آ جيڪا ڏبي آ. اهو ڪتو ته تون پاڻ ئي آهين، اهو ته تنهنجي منهن مان ئي لڳي ٿو پيو، پر تون مان کي ڪابين ۾ ڇا ڏيندين؟ چوين ٿو نه پاڻ ته سهڻي آ، ڀڳل سڱن واري ڳئون. نه چئو نه چئو نه چئو. مان چوين ٿو نه. ها مان ڏس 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 مان ڪيڏو سهڻو آهيان، مان ڪيڏي سهڻي آهيان، منهنجا وار ڏس، منهنجون اکيون ڏس. وار ته تنهنجا ظاهر ئي ڪونه ٿي ته اکيون ئي جهرين وانگي ٿي ڪنيون اکيون چوندا آهن نه شاعر چئي ويو جهري آنکون ۾ سي ڪيئن چوندا آهن چئي جهري آنکون ۾ سي ڪڀي وفا نه سمجهنا اسان کي چوڻ نه ٿو اچي ته بس. ڏس ڏس مان ڏاڍي پياري آهيان هاڻي تون مان کي ٻڌاء تون مان کي ڪابين ۾ ڏيندو ڇا؟ چوانء ٿو نه ڪتو ڏيندومانء، گابي وٺي ڏيندومانء ڪا ويهين هزارين واري ڇا وٺي ڏيندومانء. اڇا پوء اها گابي جيڪا ڪابين ۾ مان کي ڏئي ڇڏيندين؟ ها توکي ڏئي ڇڏيندم پوء کڻي وڪڻان ڇا به ڪيان اها منهنجي مرضي آ نه. اڇا من پوء شادي ڪيون پاڻ؟ ها شادي ڪيون نه، ملان کان بنا ڪنداسين، ملان وري 5000 نڪاح جا وٺندو آ. چلو چلو ٺيڪ آ مان ڀلا توکي اهو جيڪو آ زال ڪري قبول ڪيم. زال نه مڙس. مڙس؟ ها. نه تون مان ٺيڪ آ مان ڀلا توکي زال ڪري قبول ڪيم. اڙي زال نه مڙس چري مڙس. هونء ته تون مان کي خبر آ سڄي زندگي مان زال گذاريندم. هاڻي ته تون مڙس ڪر ڀلا جهٽ گهڙي لاء. معني منهنجو پادر به چٽيندين پو. پادر ڇو چٽيندومانء؟ نه ڏس زالن جا پادر وادر سهڻا پوندا اٿئي مٿي. پادر نه هوندو آ سينڊل هوندو آ. تون غلطي ڪئي من هاڻي سينڊل به مان تنهنجو نه چٽيندم. اڇا ڀلا ٺيڪ آ ٿانء ٻانء به ڌوئي ڏيندو پيو. ٿانو ڇو ڌوئيجانء توکي الله سائين هٿ نه ڏنا آهن. ڏس ڏس پوء شادي نه ته مان نه ڪندم. ڇو نه ڪندينء شادي؟ نه ڏس ڏس نه ته مان نه ڪندم. چوانء ٿو نه. ڏس نه ته مان توسان شادي. اچ هل هل نه ڪندينء ته ڪهڙو مان کي وري ٻي نه ملندي ڪنوار توکان سهڻي ڪنوار ملندي. نه مان مان سهڻي ڪنوار توکي توکي ڄنگهان ئي ڪونهن ڪي توکي ڄنگهان آهن؟ اهي ڄنگهان ٿي ته پير آهن. نه نه ڄنگهه ڪونه هوندا آهن. چمن مان سان شادي نه ڪندو. نه ڪندو. ڏسو ڏسو هاڻي اهو زمانو اچي ويو آهي بيواهن سان ڪير شادي ئي ڪونه ٿو ڪري پيو. هل هل. هو ويچاري بيواهه رن زال مان ويٺي آهي باقي ڇيڄون. مان چئن ڄنگهن واري ڪنوار وٺي ايندومانء. چئن ڄنگهن واري جنهن کي چار ڄنگهان هونديون ۽ پٽڪو ميڙ ٿي. اڇا معنيٰ پوء ڪتي سان پرڻ ۾. ڇو ڪتي نه؟ انسان کي چار ڄنگهان ڄڻ نه ٿينديون آهن. اڇا معنيٰ ٻئي شاديون ڪندي. ها. اڇا چلو صحيح آهي ٺيڪ آهي تنهنجي مرضي. ها نه ٻه شاديون ڪندم نه هڪڙي کي ٻه ڄنگهان هڪڙي کي ٻه ڄنگهان چار ڄنگهان ٿي ويون نه. اڇا تون گهر پڄ ته تنهنجي مائي تنهنجو کل ٿي لاهي تون وري چار شاديون ڪندين. مائي ورتي ڪونهي ته کل ڪانه لاهيندي. اچي اچي هڪڙو مائي ته هئي نه. ڪونهي ڪونهي. ها هل صحيح آهي ٺيڪ آهي ڀلا اسان جو يا نصيب بيواهن جو بيواهن ويچارين سان ڪير شادي ڪري ئي ڪونه ٿو پيو. بس جيڪو آ ڏسون ٿا پيا ڪو ٻيو نه ته مڙس ڳوليندم. هي ته چنڊو ڀڄي ويو. هڻيس.